سلام كبرات تخاتلت مدبي كم يكنيكم امبار لوم دما كم لمود نعاكم يمهرن يزناغاني زبلكو ارستي حيزلكم مصيلخو لوم دما شمونت اقرمتي طعنا وطقمتات ابعك كحبركمي ابعك بيني ميلاك نوسدو خمزلنا كم يزبولو دما ابعك كوسدو خمزي بلوم كحبركمي بفلاي دما بزحات زكات علو نجر ابعك نقبدت اكلاتي وسخدي ويس يقدلو نزبل حتو قلت زخونه ملسي كنغركمي بزخونه شمونت اقرمتي طعنا وطقمتات ابعكن نسو بستها حازون كنرينا مساك تصنحو دغماي بتحتنا يعدمكم قرمي يغنا بز چانل حدش انتلكم سبسكرايب كتغبرو اتوم سبسكرايب زغبركم دما بالبي مسغنكم قداماي كبدت اكلات نمغدال امبار كم تقرم حجز برناي كبدت نمغدال استفلاليو اماراتات زلوك خونن كلو تقمومن كومو بستفلالي عقباب كخون يخل ابعك دما كبدت نمغدال تقمنان بستفلالي سلسته مخناتاتيو ابعك بفايبر زهبته بمخانو ناي ممغاب دليتنا زعاص بمخانون ناي مكب محقق سرعتنا ونسلازقالاتف كبدت نمغدال زصعر سباتون زمكر مغديو امبار كبدت نمغدال تدلي سبات ابعك بزوم سعيبم زلو ميلاتات بمدلاو متقامي مكر قدما يا ماراتي حدا مانكا زخونا بعك أبكلت كوبايا ماي بمقتاو محدارن شعو نتصبحيتو نتماي أزفيفكا أبتراي كبدها مستايو كالايا مرات دما حدا مانكا حارج أبعك أب حدا كوبايا ماي بمقبار مفلاح حدا مانكا شاحي حارج أبعك أب حدا بكيريز فلح ماي بمقبار أفتز فلح ماي دما فرق مانكا كارفا وي زنجبل نممكاري انت تدليو موسخي كال أبزحل زبلحاوي بمقبار مسفلحة أوريد كاك ساب زحل متصباي شعو مزحله ازون ابطري كبدي مستايد لي ابعك بززبلنايو كلتا من قد تداليو نقهو ابطري كبدي متسته ابلع لزتقسنايو متقمتات بمهاب كبدات المقدال تقبرو وتصعي حقزيو كل جزي كم نبلو نمستاي زغبدكم انتو قينو صوري معار نممكاري كتقامو تخيلو إخم شكور جن فتس متقامي بالكمن كلاي عغن شكور مكوتصار ابعك تايب 1 تايب 2 زبهالو عينات حمامات شكور مكوتصار يحجز ابعك زلو ناي فايبر تحستو اب اكلات دحر مغب زلو كربوهيدرات شكورن زتقاملو قلطاف سلازغدل اب دم ناي شكور عقن بقلطف كيوسخي غبرو بتوسخي اب اكلات زلو شكور تقاملو عقن بمكوتصارن اب اكلات زفري ناي انسولين عقن بموسخ اب دم ناي شكور عقن كم زتحتي غبرو أبز جن مردا زلكم نجر نحمام شكر تباهلو زواب مدهاني تجمركم سبات أبعك كتوسدي بالكمن نزم مغنياتو دما أبعك مستم مدهاني تات بحبار تتوسيدو أبدم ناي شكر عقن بتعمي كتحتو سلزخئلن نخالقوت قناوي تعناو سعبينات كقال عنا سلزخئليو سالساي نعبيت شقري أبعك نعبيت شقرون بتعمي تغاميو نزد ما ناي أبعك ترت رايزيكونه قصلون نعبيت شقري بتعمي تقامي زغونو نتر نجرات هفتا مخانو مفلات يدلي تدقاقامي مسنعتات كم زرئيو ناي أبعك قصلي بمجمع ويمبن بمطحان زركب فساسي أبشكنا رأسنا ملكاي جوغري بغلطف معباين كم قولنا جوغري تفدراوي وزن حبرن نمعقا بحجز كاب سالاسا كساب سوسان شوعاتن ادمي مستقبرا مسنعتات أبعك نزم تقمتات كم زهب 83 تاوي تاب زخونو أبتي مسنعت استساتفو اتلو تخمست رأي ترغاقيسيو كابتي ناي أبعك قصلي بتوسخي بقللو ناي أبعك حروج مسماي بمتحواس شكنا رأسنا ملكاين كاب عسرت كساب عسرت حموش دقايق تنيحكا لبت بزبالة ماي مهتصاب أبلع لي زتقسناي متقمتات نمركاب زي حقز كخوانن كالو تشاقرنا ناي بروتين تحستو قهلون نتشاقري زلو التقمين موسخ دما أبتي حروج أبعكن ماين زلو ناي كوكونات زيتي ما عاروي ونرقو ويتصابا بمحواس مسن لخيو زبلت وصيتاوي يخون رابعي ناي كوليسترول عقن مغدال كال ناي بعك تقمي ناي كوليسترول عقن مغدال محجازيو مسنعتات كم زردقو أبعك زركب نتر نجر أبتصلم كبد زفري ناي كوليسترول عقن نمغدالن معانتا زقبلو ناي كوليسترول عقن نمقوتصاري تقم إذا بفلاي ناي كوليسترول عقن ومزلعالن نغم عراري وستحبرهم سبات بتعمي تقامي خون أقدمنا كم زحبرنا مسرتنا يابعك شهب مدلاو وي كم لمود وقعنا كم نستيو ناي كوليسترول عقلنا نمقوتصار نخل حمشي ناي قربوت إرقان نمكلخال كالقنا يابعك تقمي ناي إرقان ملكتات قوليحوم نغير رأييو بفلاي دما كم كاندي ملكتات ناي إرقان زر رأيو
ናይ ገጽን ክሳድን ኢድን ምጭምዳድን ንምድንጓይ ይጠቅም ኣብ ኣባዕከ ዘሎ ትሕዝቶ ናይ ቆርበትና ሰራውር መጉዳእቲ ብዝከላኸሉ ኣንቲ ኦክሲዳንት ዝተመልአ ብምዃኑ ኣብዘይ ዕድመና ንዝፍጠር ናይ ቆርበት ምጭምዳድን ምግርጃፍን ንምምካት ይሕግዝ ከምኡውን ብተወሳኺ ናይ ፀረ ባክቴርያ ባህር ስለ ዘለዎ ፈፀጋ ንምክልኻል ጠቃሚ እዩ ናይ ርእስና ሽከና ይኹን ናይ ገጽና ቆርበት ብምጥላል ዝነቐጹ ቆርበታትን ዝተጎድኡ ዋሂታትን ንምዕላይ ይሕግዝ ነዞም ጥቕምታት ንምርካብ ድማ ኣባዕከ ምስታይ ከምኡውን ብኣባዕከ ዝተዳለዉ ተፈጥራዊ ናይ ገጽ ማስክታት ምጥቃም ይከኣል ሻድሻይ ንድርቀት ከብዲ ብቐሊሉ ዝሓቅቕ ናይ ፋይበር ትሕዝቱ ዝተለዓለ ኣባዕከ ንድርቀት ከብዲ ጠቃሚ ካብ ዝኾኑ ተፈጥራዊ መፍትሒ ሰብ ሞያ ብሰፊሑ ዝሰማምዕሉ ጉዳይ እዩ ኣብ ኣባዕከ ዝርከብ ናይ ፋይበር ትሕዝቶ ኣብ ማዓንጣ ማይ ምስ ዝርከብ ብቐሊሉ ይምጠጥ ወይ ዓቐኑ ይውስኽ እዚ ናይ ዓቐን ምውሳኽ ኣብ ማዓንጣ ድፊት ስለ ዝውስኽ ሓፈሻዊ ናይ ማዓናጡ ምንቅስቓስ ብምቅልጣፍን ደገ በቐሊሉ ከም ዘለ ምግባርን ድርቀት ከብዲ ንምዕላይ ይጠቅም ሻብዓይ ምፍራይ ጸባ ንምዕባይ ኣባዕከ ጥቡቕ ምጥባብ ዘለዎ ኣዴታት እውን ጠቃሚ ካብ ዝኾኑ ግብኣታት ሓደ እዩ መጽናዕትታት ከም ዘርእይዎ ዘጥቡባ ኣዴታት ኣባዕከ ክሰትያ ምስ ጅምራ ካብ 24 ክሳብ 72 ሰዓታት ናይ ጸባ ትሕዝቶን ዝውስኽ ክኸውን እንከሎ ንሓደ ሓደ ኣዴታት ግን ውጽኢቱ ንምርኣይ ክሳብ 2 ሰሙን ክወስድ ይኽእል እዩ እምበኣር እዚ ናይ ኣባዕከ ጥቕሚ ንምርካብ ድማ ካብ ፍርቂ ክሳብ ሓደ ማንካ ሻሂ ናይ ኣባዕከ ሓርጭ ምስ ማይ ወይ ምስ ጽማቕ ሓዊስካ ኣብ መዓልቲ ክሳብ 3 ግዜ ምጥቃም ዝከኣል ክኸውን እንከሎ ብመልክዕ ሻሂ ምውሳድ እንተተልዩ ድማ ኣብ መዓልቲ ካብ 2 ክሳብ 3 ቢኬሪ ሻሂ ናይ ኣባዕከ ሻሂ ምስታይ እኹል ይኸውን ዝወለደ ኣዴታት ኣባዕከ ምጥቃም ቅድሚ ምጅማረን ግና በዓል ሞያ ጥዕና ከም መኽራ ይምከር ሻምናይ ንሕማም ጽግያት ኣባዕከ ኣብ ግዜ ጽግያት ዘጋጥሙ ቅርጥማት ሕማም ርእሲ ድኻምን ዕግርግር ምባልን ንምጉዳል ይጠቅም ኣብ ዓለምና ጽግያት ካብ ዘርያ ደቂ ኣንስትዮ ካብ 45 ክሳብ 95 ሚእታዊት ዝኾና ብውሕዱ ኣብቲ ናይ መጀመርታ 3 መዓልቲ ጽግያት ስዒቡ ዝተፈላለዩ ሕማማት የጋጥመን እዩ ነዚ ተባሂሎም ዝተዳለዉ ዝተፈላለዩ መዕገሲ መድሃኒታት እኳ እንተለዉ ድሕሪ ግዜ ዝህልዎም ጎናዊ ሳዕቤን ብምንጽጻር ግን ተፈጥራዊ ኣማራጺታት ምጥቃም ዝምከር ኣባዕከ ንወርሓዊ ጽግያት ሕማም መዕገሲ ንምጥቃም ጽግያት ቅድሚ ምምጽኡ 2 ወይ 3 መዓልቲ ኣቐዲምካ ኣባዕከ ብመልክዕ ሻሂ ብምድላው ምስታይ ነቲ ቀጺሉ ዝመጽእ ሕማማት ክቕንስ ይኽእል ብተወሳኺ ናይ ኣባዕከ ጥረ ን12 ሰዓታት ኣብ ማይ ብምልኣኽን ብድሕሪኡ ማዩ ኣጽሪርካ ምስታይ ናይ ወርሓዊ ጽግያት ሕማም ንምዕጋስ ይጠቅም ብዝኾነ ኣባዕከ ክሳብ ሕጂ ብዝረኣናዮም ጥዕናዊ ጥቕምታት ሓሊፉውን ዓቐንጡብ ንምዕባይን ንሕማም ጨጎራ ንምዕጋስን ከም በዓል ኣርትራይስ ዝብሉ ናይ ኣዕጽምቲ ጸገም ዘስዕብዎም ሕበጣት ንምጉዳል ይጠቅም ኣባዕከ እዞም ኩሎም ጥቕምታት እኳ እንተለዎ ክውሰደሉ ዘይብሉ ግዜ እውን ኣሎ ንኣብነት ናይ ስኒ ሕክምና ወይ ድማ ንመጥባሕቲ ቆፀራ እንተለኩም ከምኡውን ካልኦት ናይ ሕክምና ቆፀራታት እንተለኩም ደም በብዝሒ ክፈስስ ክገብር ስለ ዝኽእል ካብ መዓልቲ ቆፀራኹም 2 ሰሙን ኣቐዲምኩም ኣባዕከ ካብ ምጥቃም ምዕቃብ ይግባኣኩም ኣባዕከ ኣብ ሓደ ሰባት ከስዕቦ ካብ ዝኽእል ጎናዊ ሳዕቤን ምሕማም ከብዲ ጽርውርውን ሕማም ርእሲ ተረቋሒት ክኾኑ እንከለዉ ልዕሊ ዓቐን ምስ ዝውሰድ ድማ ዓቐን ሽኮር ኣብ ደም ብልዕሊ ዓቐን ክንክ ድሕሪ ምግባር ጥዕናዊ ጸገም ከስዕብ ይኽእል ካብዚ ብተወሳኺ ነብሲ ጾራት ነቲ ጥንሲ ክጎድኦ ስለ ዝኽእል ኣባዕከ ምጥቃም ይብለንን ኣቐዲምና ከም ዝበልናዮ ናይ ሕማም ሽኮር ሕማም ኩሊት ጸላም ከብዲ መድሃኒታት ዝወስዱ ሰባት ኣባዕከ ንኸይወስዱ ይምከር እዞም ዝበልናዮም ናይ ጥዕና ጸገም ከም ዘይብልኩም እንተኣረጋጊጽኩም ግን ኣባዕከ ብግቡእ ምጥቃም ዘለዎ ጥዕናዊ ጥቕሚ ምርካብ ይከኣል ኣባዕከ ብግቡእ ምጥቃም ተኽኢልኩም ኩሉ ዝተቐስናዮ ጥዕናዊ ጥቕምታት ምርካብ ትኽእሉ እምበኣር ክቡራት ተኸታተልቲ መደበይ ብዘቕረብኩልኩም ኣርእስቲ ተዘናጊዕኩምን ተማሂርኩምን ክትኮኑ ተስፋ ይገብር ነዛ ቪድዮ እንተፈትሕማ ላይክ ሼር ሰብስክራይብ ኣይትረስዑ ኢኹም ሕቶ ወይ ርኢቶ ወይ ድማ ከቕርበልኩም ትደልዩ ኣርእስቲ እንተለው ኣብ ታሕቲ ጽሓፍ ለይኹም ክሳብ መወዳእታ ስለ ዝተኸታተልኩምኒ ብልቢ የመስግን ሰላም ቅነ